بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. خداوند اہل بیت علیہم الصلوٰۃ والسلام صدقے اس اجر اور ثواب حاجی صاحب اور انہاں دے اس وستی دے حصہ ملاوݨ والے جتنا بھی مومنین ہن، انہاں دے مرحومین دے نامۂ اعمال درج فرما۔ تمام تر منازل مراحل آسان فرما۔ شفاعت اہل بیت نصیب فرما۔ ائمہ اطہار علیہم الصلوٰۃ والسلام دے دسترخوان تے مہمان فرما۔ اہل بیت علیہم الصلوٰۃ والسلام دے صدقے خداوند حاضرین کوں اور جو نہیں آ سڳے، انہاں تمام کوں اپݨی ذات دے سوا کسے دا محتاج نہ فرما۔ دنیا اچ باعزت زندگی بسر کرݨ دی توفیق عطا فرما۔ مشکلات حل فرما۔ تمام دعائیں دی قبولیت واسطے صلوات بآواز بلند۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد، صلوات. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. والسلام على أخيه ووصيه ووارث علمه علم الأولين والآخرين. الذي قيل في شأنه: القرآن مع علي، وعلي مع القرآن. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى. ما ضل وما غوى. وما ينطق عن الهوى. إن هو إلا وحي يوحى. صلوات۔ میں تہاݙے سامݨے قرآن مجید سورہ نجم ترتیب دے اعتبار نال 53 نمبر اے سورہ ہے، جس وچ اللہ تبارک و تعالیٰ نے والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اے جیڑھیاں چار آیتاں ہن، میں آہدا رہناں، جیڑھا بندہ قرآن مجید تے ایمان رکھ کے عمل کرے، اوکوں مسلمان آہدن۔ اور جیڑھا قرآن مجید دے، ویسے تاں پورے قرآن مجید تے، بالخصوص انہاں چار آیات دے اتے جو ایمان رکھے، اوکوں مومن آہدے۔ مسلمان ہوندا ہی اوہو ہے جیڑھا پیغمبر دی زبان تے یقین کر کے پیغمبر دے ݙسیے ہوئے کماں دے اتے عمل کر گھنے، او مسلمان۔ جو پیغمبر دے ݙسائے ہوئے دین توں انحراف کر ونڄے، پھر ونڄے، اوکوں مسلمان نہیں آہدے۔ میرے شیعہ سنی بھائیو، قرآن سمجھݨ نال تعلق رکھے۔ اے قرآن مجید کہیں ہک مسلک واسطے نہیں، اے قرآن مجید تمام مسلمانیں واسطے ہدایت۔ ہاں، مطمئن رہو، جیڑھا ٹائم مولوی صاحب چھوڑ ڳئے نا، اوہی میں پورا پڑھساں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ قرآن مجید ہدایت ہے مسلمانیں واسطے، کلمہ گو واسطے، صاحبان عقل واسطے، جو عقل رکھیندن، شعور رکھیندن۔ اللہ دی اے کتاب انہاں لوگاں واسطے ہدایت، هدى للمتقين۔ اے کتاب ہدایت ہے پرہیزگار متقی واسطے۔ ہݨ بدمعاش کوئی اگر آکھے جی میکوں قرآن فائدہ نہیں پیا ݙیندا، یقیناً بدمعاش کوں اے قرآن فائدہ، چور کوں اے قرآن فائدہ، دھوکے باز کوں اے قرآن فائدہ نہیں ݙیندا۔ مومن دی توہین کرݨ والے کوں اے قرآن فائدہ نہیں ݙیندا۔ کہیں دے رستے بند کرݨ والے کوں اے قرآن فائدہ نہیں ݙیندا۔ مومن سݙا تے دھیاں دے حق کھاوݨ والے کوں قرآن فائدہ نہیں ݙیندا۔ پیو ماء دے نافرمان کوں اے قرآن فائدہ نہیں ݙیندا۔ جی لین دین اچ ہیرا پھیری کرݨ والے کوں قرآن فائدہ نہیں ݙیندا۔ جیڑھا ٹریا ودے چند ٹکیں دی خاطر جھوٹیاں گواہیاں ودا ݙیندے، اے قرآن اوکوں فائدہ نہیں ݙیندا۔ او جیڑھا پنچایت کر کے دھیاں دے ریٹ ٻیٹھا مکیندے، قرآن اوکوں فائدہ نہیں ݙیندا۔ جیڑھا ظالم ہے، اے قرآن اوکوں فائدہ نہیں ݙیندا۔ بے شک سارا ݙینہہ قرآن پڑھے، یقرأ القرآن والقرآن یلعنہ۔ ڈھیر سارے ایسے لوگ ہن جیڑھے قرآن دی تلاوت تاں کریندن، لیکن قرآن اوندے اتے لعنت کریندے۔ نعرۂ حیدری۔ پالنے والا، پڑھدے قرآن ہوں، تیرا قرآن لعنت کیوں کریندے؟ اللہ قرآن مجید وچ آکھے، ایسے تلاوت کرݨ والے لوگ ہن، اے قرآن صرف حلقوم تک، انہیں دے ڳلے دی حد تک تاں ہے، ایں کنوں تلے اے قرآن انہیں کوں اثر ہی نہیں کرے۔ تو قرآن ہدایت ہے متقی واسطے، قرآن ہدایت ہے پرہیزگار واسطے۔ جس دے دل وچ خوف خدا ہے، اے قرآن اس واسطے ہدایت۔ جیڑھیاں قرآن مجید دیاں آیتاں میں تلاوت تہاݙے سامݨے کیتیاں، میرا شیعہ سنی بھائیا، ہمیشہ سݨدا رہ ویندیں۔ ݙیکھو، تہاݙی اور میݙی آخری حد اے ہے، جݙاں کہیں کوں اساں اعتماد ݙیواوݨ پمدوں تے اڳلا نہ پیا منیندا ہووے، بھڄ تے اساں آہدوں، ساکوں قرآن دی قسم ہے، اساں ٹھیک کھڑے آہدوں۔ ایویں نا؟ یعنی قرآن دی قسم اساں چائی اعتماد ݙیواوݨ واسطے۔ ہاں میرا مہربان، جیڑھیاں آیتاں میں تیݙے سامݨے تلاوت کیتی ہن، ایندے اچ قسم کہیں بندے نہیں چائی، ایندے اچ قسم اللہ چائی۔ ہک ڳالھ یاد رکھائے، لائیو چل رہی ہے نا، ہک ڳالھ یاد رکھائے۔ کجھ مولانا صاحبان بہت شور مچائی ودن جی، ساݙا قرآن 30 سپارے والا ہے، شیعیں دا قرآن تاں 40 سپارے دا ہے۔ او میرا بھائی، چلو توں 40، 50 سپارے والا قرآن ضرور من، لیکن ایں قرآن مجید دے پہلے اتے جلد دے اتے ہک آیت لکھی ہوئی ہے، اللہ آہدے، میں ایں قرآن کوں نازل کیتے، میں ہی ایں قرآن دی حفاظت کرینداں۔ جی، میں اللہ ایں قرآن کوں بھیجے تے ہیندی حفاظت میں اللہ کرینداں۔ اگر قرآن ہا 30 سپاریں دا تے ودھ ڳئے او 40 دا، یا ہا 40 دا تے بݨ ڳئے 30، 10 وچوں ختم تھی ڳئن، وت اللہ تاں نہ رہیا، کمزور ہئی جو قرآن ہی ختم تھی ڳئے تے حفاظت ہی نہیں کر سڳیا۔ جݙاں اللہ خود آکھے ایندی حفاظت میں کرینداں، نازل ہی میں کیتے، اس دا محافظ ہی میں ہاں۔ میرے قرآن مجید اچ، میرے کلام اچ کوئی بندہ تبدیلی نہیں کر سڳدا، حتیٰ کہ جیڑھے میں نبی بھیجن، او ہی ایندے اچ تبدیلی نہیں کر سڳدے۔ جݙاں ودھا گھٹا نبی نہیں کر سڳدے، میں تاں حیران ہاں، وت اے بندہ ایݙا وݙا طاقتور بݨ ڳئے جو اللہ دے بھیجے ہوئے قرآن اچوں 10 سپارے غائب کر ݙتے۔ تے الزام کیا ہے؟ کھائی ہک ٻکری ڳئی ہے۔ بڑا ہاضمہ ہو ٻکری دا، لڳدا تاں ایویں جو انہیں بلوچ پٹی دی کوئی ٻکری ہئی۔ ہاں ہاں، داجل والے پاسے دی شاید تیز ٻکری ہے جیڑھی 10 سپارے کھا تے پچائی ڳئی ہے تے قرآن پی ڳئی ہے، کہیں اوندے تے چھری نہیں پھیری جو توں اللہ دا قرآن کھا ڳئی۔ او میرا مہربانا، نہ، جیڑھا قرآن مجید تمام مساجد وچ موجود ہے، بھاویں او شیعاں دے کول موجود ہے، بھاویں اہل سنت دے کول موجود ہے، قرآن ایہو قرآن مجید ہے جیڑھا اہل بیت وی پڑھدے ہن تے صحابہ وی پڑھدے ہن۔ اس توں علاوہ میں اپݨی اس مجلس دے ذریعے اے پیغام ݙے رہیاں، میرے بھائی، اساں شیعاں دا تشیع دا اے عقیدہ ہے، اے اوہو ہکو قرآن مجید ہے۔ اے قرآن مجید جیڑھا اہل سنت کول ہے، جیڑھا شیعاں کول ہے۔ مت آکھیا کر شیعیں دا اپݨا قرآن ہے، ساݙا اپݨا قرآن ہے۔ اگر اے اپݨے اپݨے قرآن مجید ہن، تاں وت اے ڳالھ آسے اس خالق دے اتے، او اللہ اپݨی کتاب دی حفاظت کیوں نہیں کر سڳیا؟ نعرۂ حیدری۔ انہاں آیات توں پہلے اللہ نے قسم کھادی، اور پڑھے لکھے حضرات موجود ہو، واؤ قسمیہ کھڑی ہے اتھائیں، قسم ہے۔ اللہ آکھے قسم ہے میکوں ستارے دی، جیڑھا ستارہ اے، کہیں آکھے اے ترٹ تے ڈھٹھے، کہیں آکھے اے لتھے، کہیں آکھے اے اترے۔ مفسرین ایندے ضمن اچ لکھدن، کہیں آکھے جی اے علی و بتول دی شادی دے اتے لتھے، جتھاں میں کل چھوڑا۔ کچھ آہدن کہ علی و بتول دی شادی تے لتھے، جݙاں پیغمبر خدا کول بندے آئن تے رسول فرمائے، ونڄو، جس دے گھر تارا لہہ پوسی، میری بیٹی دا عقد اوندے نال ہوسے۔ کچھ آہدن کائنا، جݙاں لوگ آئن نا پیغمبر خدا کول، یا رسول اللہ، اڄ کل تاں تساں بیمار رہندے ہو، تہاݙی طبیعت خراب رہندی ہے، تہاکوں بخار رہندے۔ اچھا، اے نبی کوں بخار کیوں آندا ہا؟ ہلکا ہلکا، تھوڑا تھوڑا، طبیعت ناساز کیوں رہندی ہئی؟ ایندے وچ وی حکمت ہئی۔ منݨ آلے گمراہ نہ تھیون، نبی کوں نبی منن، نبی کوں خدا نہ منن۔ بیمار بندہ تھیندے، رب کوں بخار۔ ٹھیک تھی ڳیا۔ ظاہر ہے کچھ لوگ اندھی تقلید اچ اتنا جمپ مار ڳئن، اللہ دے بندے کوں رب دے برابر چا منیے نے، اللہ دا شریک چا منیے نے۔ میں آہدا رہنا، میرا بھائی، ٻہہ تے سوچا کر، مجلس حسین ہک درس ہے، آ سوچ۔ ہاں، اگر منواوݨا چاہے نا، میرا مولا علی آکھیا نا لوگیں کوں، تے لوگ تاں منݨ واسطے تیار ہن جو تساں رب ہو۔ اگر منواوݨا چاہیا تاں علی آکھیا چا نا، رب ہووݨ اچ مقام تے عزت نہیں۔ اللہ تاں ہے، عزت تاں اپݨا ایک رتبہ اور مقام ہے۔ کہیں بندے دا یا کچھ لوگیں دا کہیں بندے کوں رب سݙݨا، ایندے اچ کوئی عظمت نہیں۔ عظمت اے ہے اللہ دا بندہ ہووے، اللہ دے نزدیک اوندا مقام ایݙا بلند ہووے کہ زمانہ مقابلہ نہ کر سڳے، ایندے اچ عظمت ہے۔ نعرۂ حیدری۔ ہووے اللہ دا بندہ، عبد خاص ہووے، اللہ دے مرضیاں، رضاواں دا مالک ہووے۔ ٹھیک تھی ڳیا۔ اس اچ بہت بڑی فضیلت ہے کہ بعد پیغمبر دے آدم توں گھن کے عیسیٰ تک کوئی نبی میرے علی دا مقابلہ نہیں کر سکدا۔ اے میرا اپݨا عقیدہ نہیں ہے۔ نجفی فرمیندن، تمام انبیاء دے کمالات کوں ہک پلڑے چ رکھیا ونڄے، صرف مولا علی دے کمالات کوں دوسرے پلڑے چ رکھیا ونڄے۔ علی آلا پلڑا جھکدا نظر آندے، نبییں دا پلڑا اٹھدا نظر آندے۔ ظاہر ہے، اہل سنت بھرا آکھسن، مولوی صاحب، محرم دی مجلس سݨاویں ہا، توں تاں علی کوں نبی کنوں ودھائی ٻیٹھیں، اساں تاں علی کوں ایں ناسے سمجھدے۔ واقعاً تساں تاں علی کوں وݙی ہستی سمجھدو۔ میں آہدا بالکل سمجھدے سے۔ کیوں؟ رسول کہیں نبی دے بارے نہیں آکھیا جو اے میرا خون ہے، رسول اہل بیت دے بارے آکھے جو اے میرا خون ہے۔ نبی رسول دے پسینے وچوں ہن، اہل بیت رسول دا خون ہے۔ خون جسم دا حصہ ہوندے، پسینہ جسم دے خارجی مواد کوں آہدے۔ نعرۂ حیدری۔ جی، دوسری روایت کیا ہے؟ سائیں جݙاں رسول توں پچھو نے کہ تساݙی طبیعت تاں ٹھیک نہیں رہندی، پر تہاݙے بعد ساݙا سربراہ کون ہوسے؟ رسول فرمایا، ونڄو جس دے گھر تارا لہہ پووے، میرے بعد او تہاݙا وݙیرا، سردار تے سربراہ ہوسی۔ پتہ نہیں روایتاں ݙوہائیں وچوں جیڑھی بھی صحیح ہے، اتنا ضرور آہداں، اے عزت اللہ نے بخشی علی کوں ہے۔ ٹھیک ہے۔ ستارے دی قسم، ما ضل صاحبکم وما غویٰ۔ خیال کرائے متاں تہاݙا ذہن ہووے جو رسول ہی بھل ویندے، جیکوں میں نبی بݨا تے بھیڄے، او بھلدا نہیں۔ اچھا، ویسے ہک مثال ہے، اگر نبی بھلی ونڄے تاں وت اساݙے اچ تے نبی اچ چوکھا فرق رہ ویسے، بھلدے اساں وی ہوں، بھلدا نبی وی ہے۔ اگر اے اساݙا عقیدہ ہووے جو نبی بھل ویندے تاں وت اساݙے اچ تے اوں نبی اچ چوکھا فرق رہ ویسے، بھئی نبی وی بھل ویندے ہن، اساں وی بھل ویندوں۔ تے اے کیوں اللہ کوں آکھݨا پئے ڳئے جو میرا نبی بھلدا نہیں؟ ظاہر ہے کنہائیں لوگیں آکھیا تاں ہے جو رسول بھلدے، تے اللہ کوں گارنٹی دے طور تے قرآن نازل کر کے آکھݨا پئے ڳئے میرا نبی بھلدا نہیں۔ اللہ نے ݙوجھے لفظیں اے صفائی بیان کیتی ہے جو میرا نبی بھلدا نہیں۔ توجہ تہاݙی میرے پاسے ہے؟ اللہ تعالیٰ سلامت رکھے۔ اڳلی ڳالھ آئی، وما ینطق عن الہویٰ۔ اے میرا نبی جیڑھا ہے نا، اے اپݨی مرضی نال نہیں ٻولیندا، اے میری مرضی نال ٻولیندے۔ متاں تساں آکھو اے جیڑھیاں ڳالھیں کریندے، الیندے، اپݨی مرضی نال الیندے۔ نہ، میرا نبی اپݨی مرضی نال نہیں الیندا۔ الفاظ میں خدا دے ہن، زبان مصطفیٰ دی ہے۔ بس میرا حبیب توں ٻولیندا ڄل، اے توں نہیں ٻولیندا، میں اللہ ٻولیندا۔ توں جینکوں رشتہ دار بݨیسیں، اے توں نہیں بݨیندا، گویا کہ میں اللہ دے حکم نال بݨیندی۔ میرا نبی کہیں کوں قریب کریندے تاں اوندی مرضی نال، جے دور ٹرو چھڑیندے تاں اوندی مرضی نال، کہیں دا بازو پکڑ تے ݙکھائس تاں ہوندی مرضی نال، کہیں کوں بستر تے سمائس تاں ہوندی مرضی نال، چادر اچ چا ٻلھائس تاں اوندی مرضی نال۔ اگر کہیں نال رشتہ داریاں قائم کیتیاں نس تاں اس اللہ دی مرضی نال، مصطفیٰ اپݨی مرضی نال کجھ نہیں کریندا۔ اساں جیکوں نبی منے، او رسول پابند ہے حکم الہی دا۔ جی ٹھیک ہے۔ اس رسول دا فرمان ہے، ان البنت رحمۃ، بیٹی باپ واسطے رحمت۔ اے انہاں لوگاں واسطے پیغام ہے جیڑھے لوگ دھیاں کوں بوجھ سمجھدن۔ اللہ نے قرآن مجید وچ واضح آکھیے، میں ساریاں دھیاں ݙیواں قادر ہاں، سارے پتر ݙیواں قادر ہاں، کجھ دھیاں ݙے ݙیواں، کجھ پتر ݙے ݙیواں، واتی میں قادر ہاں، کہیں کوں نہ ݙے ݙیواں، میں قادر ہاں۔ رسول فرمایا، دھیاں کوں بوجھ نہ سمجھا کرو، بیٹیاں باپ واسطے رحمت۔ میں آہدا رہنداں، میرا بھائی، پھر تیکوں غور کرݨا پوسے، سوچݨا پوسے، سیدہ دا کتنا عظمت ہے اور کیݙا وݙا مقام ہے بی بی the. Be be, اساں سارے مومن تیݙا شکریہ ادا بھی کریسوں، تیکوں سلام بھی کریسوں۔ رسول فرمیندے، بیٹی باپ واسطے رحمت ہے۔ بی بی، تیݙی عزت تے عظمت کوں سلام ہے۔ توں اوں پیو واسطے رحمت ہیں جیڑھا عالمین واسطے رحمت ہے۔ توں اس باپ واسطے رحمت جیڑھا عالمین واسطے رحمت ہے۔ پھر اڳے فرمایا، الزوجۃ نصف الایمان۔ فرمایا کہ بیوی ادھے ایمان دی مالک ہے، حصہ دار ہے، ادھ ایمان مضبوط ہو ڳئی۔ میں آکھساں بی بی، ایں فضیلت اچ وی تیری عظمت کوں سلام ہے۔ توں اوں شوہر دے ادھ ایمان دی حصہ دار ہیں جیڑھا خود کل ایمان۔ ٹھیک۔ ان الجنۃ تحت اقدام الامہات۔ کہ ہر اولاد دی جنت ماں دے قدمیں تلے ہے۔ بی بی، تیݙی عزت تے عظمت کوں سلام پیش پئے کریندوں۔ تیݙے قدمیں تلے انہاں پتراں دی جنت ہے جیڑھے خود جوانان جنت دے سردار ہن۔ نعرۂ حیدری۔ اچھا، اے ݙساؤ ہاں میرے مہربانو، جنت اچ تساں اساں ویسوں یا جنت اچ نبی وی ویسن؟ ظاہر ہے ساݙے کولوں پہلے نبی ویسن۔ ٹھیک تھی ڳیا۔ اے نبی جنت اچ ٻڈھڑے ہوسن یا جوان ہوسن؟ نبی وی جنت اچ جوان ہوسن۔ اچھا، انبیاء دیاں ازواج، ظاہر ہے انہاں وی ہووݨے، مومنین وی ہووݨے۔ اچھا، اے جیڑھے اصحاب کرام ہن، اے جنت اچ جوان ہوسن یا ٻڈھڑے ہوسن؟ اے وی جوان ہوسن۔ اچھا، جنت اچ کوئی کالے رنگ دا نہ ہوسے، سارے سوہݨے تے گورے رنگ دے ہوسن، سارے جوان ہوسن۔ بھاویں او صحابی ہن تاں بھی جوان ہوسن، نبی ہن تاں بھی جوان ہوسن۔ ٹھیک ہے، جو جو بھی جنت ویسی، او سارے جوان ہوسن تے انہاں سارے دے سردار حسن تے حسین ہن۔ او میرا بھائی، میں آپ نہیں پیا آکھدا، اے پیغمبر دی حدیث موجود کھڑی ہے، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، میرے حسن تے حسین جوانان جنت دے سردار۔ جو جو جنت اچ ویسے، اوہو جوان ہوسے، تے جیڑھے جوان ہوسن، انہیں سارے دے سردار حسن تے حسین۔ پیغمبر فرمایا، یا علی، تیری کتنا عظمت تے مقام ہے، کتنا تیری عزت بلند ہے۔ یا علی، اللہ نے جیویں تیں علی کوں سوہرا عطا کیتے، ایویں میں مصطفیٰ کوں نہیں سی کیتا۔ ٹھیک تھی ڳیا۔ بابا، اے تعریف ہے یا کائنا؟ علی دا سوہرا جیویں ہے، ایویں کسے دا ہے؟ اللہ نے جیویں تیکوں سوہرا عطا کیتے، ایویں کسے کوں نہیں سی۔ اللہ نے جیویں تیکوں اولاد عطا کیتی ہے، ایویں میں محمد کوں وی عطا نہیں سی۔ اللہ نے جیویں تیکوں زوجہ عطا کیتی ہے، ایویں مصطفیٰ کوں وی عطا نہیں سی۔ اچھا، اللہ دی کائنات وچ چار ایسیاں بیبیاں ہن جیڑھیاں محترم اور مکرم ہن۔ انہاں چاریں دی سردار جناب زہرا ہے۔ ذمہ داری نال آکھ رہے ہیں۔ اچھا، تبلیغ دین واسطے ہک منٹ واسطے اگر آکھیا ونڄے جناب حوا کوں کہ دین دی تبلیغ کرو، حلال اور حرام ݙسو تے سارے احکامات ݙسو، جناب حوا آکھسن، ٹھیک ہے، میں شوہر والے سبق پڑھیندی ہاں، درس ݙیندی ہاں کہ میں ہک نبی دی بیوی ہاں، اولاد والے سبق ہی پڑھیندی ہاں جو میری اولاد ہے، ہابیل تے قابیل دی ماں ہاں، لیکن والدین والے درس میں کیویں ݙیواں جو میرا اپݨا ابا تے اماں کائنی؟ ٹھیک ہو ڳیا جی؟ میں بالکل جذباتی تقریر دا قائل نہ۔ میرا ہمیشہ کوشش ہوندی ہے کوئی ڳالھ پہنچدی رہے۔ ٹھیک ہو ڳیا؟ اچھا، اگر اساں آکھوں، آسیہ، توں درس چا ݙے، توں سبق چا پڑھا، اے جو عورتاں ہن پیاں، آخر انہیں دی تعلیم و تربیت واسطے وی خواتین تاں ہووݨیاں چاہیدیاں ہن، تے انہاں عورتیں کوں توں درس پڑھا۔ حضرت آسیہ آکھسے، ٹھیک ہے، میݙا ماء پیو ہے، میں ماء پیو والے سبق پڑھیندی ہاں، میں شوہر والے درس وی انہیں کوں ݙسیساں، میں اولاد والے درس کیویں ݙیواں جو میݙی اپݨی اولاد کائنی؟ جی، اگر آکھوں جناب مریم کوں کہ آ مریم، توں انہاں عورتاں کوں درس چا ݙے، بی بی آکھسے، ٹھیک ہے، میں والدین آلے سبق انہیں کوں ݙسیساں، پڑھیساں، جی اولاد آلے درس وی ݙیساں جو عیسیٰ جیسے معصوم دی ماں، جی والدین آلے وی ݙیساں، اولاد آلے درس وی ݙیساں، لیکن شوہر آلے سبق میں کیویں پڑھاواں؟ میݙا تاں اپݨا شوہر کائنی۔ نعرہ حیدری۔ بزرگ آل محمد بلند صلوات۔ اللہم۔ لیکن میرا ٹائم پورا ہوندے بابا، تساں مہربانی کیتی کرو، ٻہہ۔ صلوات بابا۔ اللہ۔ سلامت رہو، آباد رہو۔ اچھا، سیدہ آ انہاں کوں درس پڑھا۔ تو بی بی اٹھی کے آکھسے، ہاں، میں والدین آلے سبق انہیں کوں پڑھا سڳدی ہاں، کیوں میݙا بابا سید الانبیاء ہے۔ میں شوہر آلے درس بھی پڑھا سڳدی ہاں، میݙا شوہر سید الاولیاء ہے۔ میں اولاد آلے درس بھی پڑھا سڳدی ہاں، میری اولاد جوانان جنت دی سردار۔ اے سارے سبق میں پڑھا سڳدی ہاں۔ اچھا، کیا خوب ہے، دل چاہندے اتھائیں ہک ہور بھی خاتون دا سبق سݨایا ونڄے۔ اسلام وچ خواتین دا بہت بڑا کردار رہیا، اڄ بھی ضرورت ہے خواتین دے کردار دی۔ اگر اے خواتین سیرت زہرا تے چلدیاں ہویاں مثبت اپݨا کردار پیش کرن تو یقیناً معاشرے اچ تبدیلی آ سڳدی ہے۔ سب توں پہلی درسگاہ او ماں دی جھولی۔ ماں دی سیرت کردار جتنا اچھا ہوسی، اتنا ہی او اولاد اچ منتقل ہوسے۔ اگر ماں چاہندی ہے کہ میری اولاد اچھی بݨے تو پیدا تھیوݨ توں بعد اولاد دی تربیت نہ کرے، بلکہ جس ویلے پتہ چل ونڄے میرے شکم اچ بچہ یا بچی موجود ہے، اتھوں احتیاط شروع کرے، ایسی تلاوت قرآن کرے، نماز اچ اپݨے آپ کوں مشغول رکھے، جھوٹ توں پرہیز کرے۔ ایسی خاتون دی اولاد جݙاں دنیا تے آسے، او دیندار بݨسے، بدمعاش نہ بݨسے۔ نعرہ حیدری۔ اور ایک ڳل یاد رکھائے، رحمت دے فرشتے، کجھ ایسیاں جہیں ہن جتھاں رحمت دے فرشتے نہیں آندے۔ کتھاں کتھاں رحمت دے فرشتے نہیں آندے؟ میری ماواں بھیݨاں وی توجہ کریسن۔ کتھاں کتھاں رحمت دے فرشتے نہیں آندے؟ جس گھر وچ کتا موجود ہووے، اتھاں رحمت دے فرشتے نہیں۔ اے محسوس نہ کرو تاں ہک جملہ اوکھا ݙاڈھا ہے۔ تے غیر محرم وچ ہوندا پیغام ہے۔ ہݨ ݙیندا تاں ہاں، ممکن ہے اڳلی مجلس تے پابندی لئی کھڑے ہووو، لیکن کیوں نہ ہوئے کہ میں ضرور آکھاں، ہک نجس العین ہی کتا، ٹھیک ہے، لیکن اے ایݙا ہے کہ اے مالک دا وفادار ہے۔ بے شک سرائیکی اچ آہدا رہنا، اینکوں 8، 10 ݙینہہ ٹکر چا کھوا، توݨا جو چھتا تھی ویسے، مالک دا حیا کریندے۔ او بندہ اس کتے توں بھی بدتر ہے جیڑھا قوم دا دشمن ہے۔ میں آپ نہیں آکھ رہیا، آپ نہیں رہیا کہ رسول دی حدیث موجود ہے کہ جیڑھا قوم دا دشمن ہے، او ایں نجس العین توں بھی دشمن زیادہ بدتر ہے جو قوم دا دشمن ہے۔ کیوں؟ اے وی نجس العین کیوں بݨے؟ قوم دا دشمن بھی ہے۔ اے جیڑھا کجھ آوس کوشش کریندے، میں آپ کھاواں، بقایا کوں زمین اچ پور ݙیسے، ٻئے کوں نہ ݙیسے۔ تے اے صفات نجس العین دیاں ہن، کسے بندے اچ نہیں ہووݨیاں چاہیدیاں۔ جس گھر وچ کتا ہووے، رحمت دے فرشتے نہیں آوندے۔ جس گھر وچ شراب ہووے، رحمت دے فرشتے نہیں آوندے۔ مولوی صاحب دعائی کریں سئیں تے روٹی پوری نہیں تھیندی۔ پیر سئیاں کوئی تعویذ لکھ ݙیویں، ناراض نہ تھیویں۔ او میرا بھائی، کوئی تعویذ نال رزق نہیں ودھدا، رزق ودھدی تلاوت قرآن نال۔ کوئی تعویذ نال رزق نہیں ودھدا، رزق ودھدے اللہ دی عبادت نال، رزق ودھدے کہیں تے احسان کرݨ نال، رزق ودھدے صدقہ ݙیوݨ نال، رزق ودھدے والدین دی خدمت کرݨ نال۔ ٹر پوسے، پیو دی خدمت دا پتہ کائنی، پیر دے پیر پکڑی ٻیٹھے۔ اللہ آکھسے، تیں تے لعنت نہ کراں تے ٻیا کیا کراں؟ او جیڑھا تیݙا ابا دعائیں دا بن تیݙے واسطے ٻیٹھے چا، ہوں دے پیر نوی پکڑیندا، ماء دے پیر نوی پکڑیندا، پیر دے پیر ونڄ پکڑیندا۔ ناراض نہ تھیویں، میں پیریں دا کوئی مخالف، خدا ڄاݨدے میں پیریں دا مخالف نہیں ہاں، میں پیریں دی تعظیم کریندا، تکریم دا قائل ہاں۔ پیریں توں دین سکھو، پیریں کنوں تعویذیں دے ذریعے رزق نہ ودھواؤ۔ اگر خدا ڄاݨدے تعویذیں نال رزق ودھے ہا تاں اساں اتھاں پڑھݨ کائنا آؤں ہا، گھر اچ ٻہہ تے ایہ تعویذ لکھ یکی دولت اساں کٹھی کیتی ٻیٹھے ہوں۔ تہاکوں ذرہ ہی نہ ݙیوں ہا، ناراض نہیں تھی۔ اللہ تہاکوں سلامت رکھے، آباد۔ اچھا، ہک ڳالھ ہور وی کراں۔ کوئی ٹر ونڄے نا، ہݨ ختم ݙیواوݨ ویلے، او با فروٹ گھدی آویں، ابے دا ختم ݙیواوݨے۔ سیب ہی ہوونس پئے، کیلے ہی گھدی آویں، انگور ہی گھدی آویں۔ ہاں، ٻئے کوئی فروٹ ملن تاں او ہی گھدی آویں، ابے دا ختم کوئی چنڳا کر تے ݙیواؤں۔ ٹھیک تھی ڳیا۔ اوئے اللہ دا بندہ، اے جیڑھے ختم اچ رکھ تے مولوی صاحبانیں کوں پیا کھویندیں، ایہے فروٹ پیو کوں زندگی اچ کھوا۔ ہاں، ہاں، اے جیڑھے مرݨ دے بعد ودا ختم ݙیویندیں، او جیندا ہا سکدا رہ ڳئے۔ ہوں ویلے تاں تیکوں پرواہ نہیں تھئی، ایں پاسے متوجہ نہیں وی تھیا۔ ہݨ ابا ٹر ڳئے تے ختم تے زور رکھی کھڑے۔ ضرور ختم اچ ݙیوا، پر زندہ کوں تاں کم از کم کھوا۔ زندہ ہا او بیچارہ سکدا ٹر ڳیا۔ ہاں، مرݨ ویلے ہݨ ختم تے زور ہے تے اسے تے زیادہ زیادہ کوشش کریندے کہ میں اے فروٹ کھوا چھوڑاں ابے کوں۔ تو بہرحال جس گھر اچ کتا موجود ہووے، رحمت دے فرشتے نہیں آندے، شراب موجود ہووے، رحمت دے فرشتے نہیں آندے، جوئے دے آلات جیں گھر اچ موجود ہن، رحمت دے فرشتے نہیں آندے۔ جس گھر اچ بے پردہ عورت موجود ہے، رحمت دے فرشتے نہیں آندے۔ رحمت دے فرشتے اس جگہ تے بھی نہیں آندے۔ کتنا کمال آلیاں ہن او خواتین جنہاں دین دی خاطر قربانیاں پیش کیتیاں۔ ایویں ہک خاتون دا تذکرہ ملدے، حجاج بن یوسف دا دور ہا، اپݨے دور دا بہت بڑا کمینہ انسان ہے۔ ایݙا کمینہ ہئی کہ اے روٹی ایویں ناہی کھاندا، شیعاں کوں قتل کراوے ہا، برتن اچ خون جمع کرے ہا، اوں خون اچ اپݨی شکل ݙیہدا ہا، وت روٹی کھاندا۔ ایݙا بے غیرت ہئی، دیواریں اچ زندہ کوں ݙے ݙیوے ہا۔ ٹھیک تھی ڳیا۔ یعنی ندیاں وہہ ڳیاں، اتنا ہی قتل کرایا۔ لیکن یاد رکھو میرے بھائی، او مومن ہن، قتل تھیندے رہ ڳئے نا، علی کوں نہیں چھوڑیا۔ اولاد قربان کریندے رہ ڳئے نا، علی کوں نہیں چھوڑیا۔ اڄ تاں تیکوں میکوں ہکو دڑکا ملے، خبردار تے کالے کپڑے پاتے تے کل گولی دا انتظار کریں۔ اساں ہتھ ہی ٻدھیندوں، آہدوں سئیں کیوں گولی ݙکھیندیں؟ اساں خود علم ہی لہا چھوڑیسوں۔ ہاں، توں پریشان نہ تھی، میں پیا آہداں اس دور دے مومنیں دی عظمت کوں سلام ہے، جنہیں کوں آہدے ہن، او تیݙا ہتھ کٹیسوں تے ولا زیارت تے ویسیں۔ حجاج بن یوسف کوں پتہ لڳے کہ ہک خاتون ہے، چوکیں تے کھڑ تے علی علی کریندی ہے، مرد ݙردن، اے مستور ہو کے چوکاں تے کھڑ تے علی دے قصیدے پڑھدی ہے۔ میرا مہربانا، ایں اپݨے فوج دے آرمی چیف کوں آکھے، کتھاں ہے تیݙی فوج؟ مرد ݙردن، عورتاں تقریراں شروع کر ݙتیاں، تبلیغ ودی کریندی۔ کل دے ݙینہہ اچ میکوں اے عورت چاہیدی۔ اس آکھیا، توں کل آہدی، صبح دی نماز ویلے میں پیش کریساں۔ ٹر پئے۔ اور اس ڳل دے اتے میریاں ماواں بھیݨاں توجہ کریسن کہ کنیز زہرا ہوندی کیویں، کنیز سیدہ ہوندی کیویں۔ او میرا مہربانا، تیکوں میکوں تاں واجب نماز دی توفیق نہیں تھیندی۔ اساں تاں تھی ڳیوں فصلی شیعہ، موسمی شیعہ۔ موسم آیا، کالے کپڑے پا تے اساں عزادار بݨ ڳیوسے، ماتم ہی کر گھدا، ݙو آنسو وہا گھدے، مسجد نال ساݙا کیا تعلق؟ ایہے جی عزاداری دا کوئی فائدہ کائنی۔ بے شک ودا کر، کوئی فائدہ کائنی۔ جیڑھی عزاداری تیݙی نماز اچ رکاوٹ بݨدی ہے، اوں عزاداری دا کوئی فائدہ نہیں۔ تیں عزاداری تاں کیتی ہے، پر مقصد حسین دا توں دشمن بݨ ڳئی۔ مقصد حسین اے ناہی جیڑھا توں پیا کریں۔ ٹھیک ہو ڳیا؟ صبح تھئی، عین جس ویلے فوج آئی ہے، اوں ویلے بی بی نماز تہجد ادا پئی کریندی ہے۔ جی، اساکوں تاں واجب رکعتیں دا پتہ کائنی تے او بی بی نماز تہجد پئی پڑھدی ہے۔ سپاہیاں آ تے گرفتار کیتے، آ تے اس خاتون دے ہتھ ٻدھے نے۔ بی بی آہدی، ہتھ کیوں ٻدھیندے ہو؟ گرفتار کیوں کریندے ہو؟ انہاں آکھیا، اس واسطے کہ متاں توں بھڄ ونڄیں۔ آہدی، اللہ لعنت کروے، ذرا میکوں ہی ݙیکھو، میݙے پیریں کوں ہی ݙیکھو، میں کہیں بھڄݨ آلے کوں پیر تاں نہیں منیا۔ میں اس علی کوں منیندی ہاں جیڑھا میدان اچ کھڑ تے لڑدا۔ میں حیدر کرار کوں منیندی ہاں۔ گھن ڄلو جتھاں گھن ڄلدے۔ اے گھن آئے۔ حجاج دے دربار اچ جݙاں گھن آئے نا، ہݨ ایں کمینے پچھے، اے چوکیں تے کھڑ تے علی علی کرݨ آلی، علی دے فضائل بیان کرݨ آلی حرہ توں ہئی؟ بی بی دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میرے مولا دا نام مٹاوݨ آلا کائنات دا برا توں ہیں۔ اچھا، اتنا تیرے جرات ہے؟ اے میں سݨے جو توں چوکے تے کھڑ تے آہدی ودی، علی صحابہ توں افضل ہے۔ آکھائی، میں تیری گردن لہا گھنساں۔ بی بی آہدی، تیکوں کہیں غلط آکھے، میں تے ڳالھ کائنی کیتی۔ کہ اچھا، اے میکوں رپورٹ ملی ہے، توں چوکے تے کھڑ تے آہدی جو علی اصحاب توں افضل ہے۔ بی بی آہدی، میں اے ڳالھ کݙہیں کائنی کیتی جو علی اصحاب توں افضل ہے۔ اے میں ضرور آکھیے جو علی انبیاء توں افضل ہے۔ اے ڳالھ میں ضرور کیتی ہے جو علی انبیاء توں افضل ہے۔ کہ اچھا، کیویں انبیاء توں افضل ہے؟ بی بی آہدی، ذرا غور کر، اللہ آدم کوں ݙو پتر ݙتے، ہک جنت پیا ویندے، ٻیا جہنم پیا ویندے۔ اللہ نے میرے مولا کوں ݙو بیٹے عطا کیتے، جیڑھے جوانان جنت دے سردار۔ اللہ نے میرے مولا کوں ݙو بیٹے عطا کیتے، جیڑھے جوانان جنت دے سردار۔ او میرا مہربان آ، اے ہن ایام عزا۔ اسے دے اندر اپݨے اندر کجھ تبدیلی گھن۔ مومن کون ہے؟ مومن باکردار۔ مومن کون؟ باکردار، جس کوں ݙیکھ کے ٻئے مسلک دے لوگ بندے کوں ودے آکھدے ہوون، آؤ وے تہاکوں علی دا شیعہ ݙکھاؤں۔ نہ کہ ایسے بندے جنہاں توں لوگ نفرت کرن۔ ٻہوں رلی آئی محمد دی دھی۔ کوئی من کا چھوڑ۔ شیعہ سنیاں، کوئی عام بندے دی دھی نہیں۔ جیندیاں کلمہ پڑھدی، او محمد دی دھی۔ پیو دے بعد دربار آئی ہے، قرآن دی تلاوت کیتی اس تے ڳالھ کیتی اس، تہاݙی اولاد تہاݙی وارث ہے، میں پیو دی وارث کائنی۔ اڳلی ڳالھ بڑی وزنی کیتی اس، بی بی آہدی ہے، پیو دا وارث او نہیں بݨ سڳدا جیڑھا پیو دا نافرمان ہووے، جیڑھا پیو دا قاتل ہووے، جینکوں پیو عاق چا کرے، لا تعلق کر ݙیوے، جدا کر ݙیوے، عاق کر ݙیوے، او پیو دا وارث نہیں ہوندا۔ بی بی آہدی، سنڄاݨ، میں محمد دی دھی ہاں۔ عورتاں دے درمیان ٹری، کم از کم 4 گھنٹے محمد دی دھی دربار کھڑی رہی۔ بے شک شیعہ شیعہ رہے، سنی سنی رہے، تھوڑا جیہا توجہ کر، بھاویں جو 1 منٹ کھڑیا ہئی تاں محمد دی دھی۔ بھاویں کھڑیا 1 منٹ ہئی تاں محمد دی دھی۔ جݙاں زیادہ دیر لڳ ڳئی اس نا، ہݨ امام حسین آکھے، اماں، واپس ول ڄلوں ہا، نہیں جو سݨدے پئے۔ اماں، اساں تھک پئے سے، واپس ول ڄلوں ہا۔ بی بی آہدے، نہیں، جیڑھا ماحول میں پئی ݙیکھدی ہاں، نہ توں بچدیں، نہ زینب بچدی۔ دھیاں دے پردے ہونی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ صدا وزن۔ بسم اللہ کراں۔ روندی واپس ولی۔ جی بابا، لکھ مبارک۔ جی لکھ مبارک۔ سوہݨا رو پئے ہو، سوہݨا رو پئے ہو۔ حسین، جیڑھا ماحول میں پئی ݙیکھدی ہاں، نہ توں بچدیں، نہ زینب دی چادر بچدی ہے۔ اچھا، سوہݨا جو رو پئے ہو۔ جی بسم اللہ، بسم اللہ۔ اچھا، اڳلا لفظ پڑھاں، تیرا دل نہ ݙکھے تاں۔ جݙاں سند چاک کر کے زمین تے سٹی ہے نا، حسین ٻہہ ڳئے، ماں دی سند دے ٹکڑے چائے نے، نال بی بی بھی زمین تے ٻہہ ڳئی ہے۔ اے معموری دا شریفا، پتر دا منہ چم کے آہدی ہے، اڄ تئیں میری سند دے ٹکڑے چائن، کربلا ایویں لاشاں چاوݨیاں پوسنی۔ صدا وزر، بسم اللہ کرا۔ جی بسم اللہ کرا۔ جی بابا بسم اللہ کرا۔ لکھ وار آکھاں، اڄ تئیں سند دے ٹکڑے چائن، کربلا ایویں لاشاں چاوݨیاں پوسنی۔ سدھی پیو دی قبر تے آئی۔ آہدی ہے، بابا، میں کھڑی رہی ہاں، او ٻیٹھے رہ ڳئے۔ اے اوکھی ڳالھ ہے، خدا ڄاݨدے، ٻہوں اوکھی ڳالھ ہے جیڑھی دھی پیو نال کیتی ہے۔ بابا، جتھاں میں آندی ہم نا تے تساں کھڑے رہندے ہاوے، میں ٻیٹھی رہندی ہم۔ بابا، کیا ݙساواں، اڄ میں کھڑی رہی ہاں، او ٻیٹھے رہ ڳئن۔ اڳلی اوکھی ڳالھ کیتس، بابا، میکوں آہدے ہن توں بھل ڳئی ہیں۔ صدا وزر ہیں، صدا وزر ہیں۔ سوہݨی تیاری کیتی، بسم اللہ کراں۔ بابا، میکوں آہدے ہن توں بھل ڳئی ہیں۔ بابا، میں بھلݨ آلی نہ۔ بابا، میرے گواہ جھٹلائے نے۔ بابا، سند چاک کیتی نے۔ بابا، میں اجڑ ڳئی ہاں۔ گھر ولی۔ دروازے تے۔ بسم اللہ کراں، میاں دے پردے ہونے، بسم اللہ کراں۔ بابا میں چٹے ݙینہہ دی لٹی ڳئی ہاں۔ صبت علی مصائب۔ بابا جیڑھے مصیبتاں مصائب تیری دھی تے آئن، ݙینہاں تے آون ہا، راتیں بݨ ونڄن ہا، پہاڑاں تے آون ہا، ختم ہو ونڄن ہا۔ دروازے تے شور ہویا ہے۔ بی بی سمجھے جو پیو دے مکاݨی آ ڳئے، احساس تھی ڳئے نے۔ عزت آلے لوگو، دروازے تے آ کھڑی ہے۔ کون او اچا ٻولݨ آلے؟ تہاکوں نہیں پتہ، اتھاں تاں میݙا بابا آیۂ تطہیر پڑھدا۔ آہدن علی کوں ٻاہر بھیڄ۔ بی بی آہدی میری زندگی اچ علی ٻاہر نہ آسے۔ آہدن علی ٻاہر نہ آیا، اساں دروازے کوں بھا لا ݙیسوں۔ ابراہیم امینی اپݨی کتاب اچ لکھدے، لکڑ دا دروازہ ہا، ادھے دروازہ جݙاں جھلے، در نیم سوخته شد، جݙاں ادھا دروازہ جھلے، انہیں جھلدے دروازے کوں دھکا ݙتے۔ دروازہ پاسے تے آئے، ہک پاسوں پتھریں دی دیوار ہئی، ٻئے پاسوں جھلدا دروازہ ہا۔ محمد دی دھی جھݨدی ڳئی ہے، اکھیں نٹیندیاں ڳیاں نس، مٹھیں گھٹیندیاں ڳیاں نس۔ ہکل ماری، بسم اللہ کراں، ہکل ماری اس، دائی سہارا ݙے، میݙا محسن شہید ہے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، کہیں بی بی the, کہیں مستور دا شکم اچ ٻچہ مر ونڄے، اوں توں پچھ ماء کوں تکلیف کتنا تھیندی ہے۔ بزرگان ایویں بیان کریندن، سب توں زیادہ تکلیف عورت کوں اس ویلے تھیندی ہے جݙاں اوندیاں پسلیاں ترٹ ونڄن۔ جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں، مٹھیں گھٹیندیاں ڳیاں نس، اکھیں نٹیندیاں ڳیاں نس، آہدی ہے، دائی میکوں سہارا ݙے، میرا محسن شہید ہو ڳئے۔ جی مسلمان داخل تھئے، کہیں پچھیا ہا سلیمان کنوں، ݙسا سڳدیں جݙاں مسلمان داخل تھئے ہن، زہرا دی حالت کیڑھی ہئی؟ آہدے کیا ݙساواں، تلے محمد دی دھی ہئی، اتے جھلدا دروازہ، مسلمان گزردے رہ ڳئے۔ جݙاں مسلمان ہن، محمد دی دھی دے سر تے چادر کوئے نہ ہئی۔ سدا وسدا رہیں، سدا، تیرے رووݨ واسطے ایہ جملہ کافی ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، 2 محرم ہے، بسم اللہ، جی لکھ وار آکھاں بابا، جی لکھ وار آکھاں۔ بس علی مولا کوں گھن کے ویندے پئے ہن، فاقہ ہویس۔ پچھیس، دائی، اے گھر اچ قدماں دے نشان کیندے ہن؟ دائی آہدے مسلمان داخل تھی ڳئے ہن۔ اچھا، میرا علی کتھاں ہے؟ پہلا سوال ہا، میرا علی کتھاں ہے؟ مسلمان گھن ڳئے۔ خدا ڄاݨدے اپݨی تکلیف بھل ڳئی ہے، دوڑ پئی ہے۔ علماء توں پچھ گھنے، تیرے قریب مدرسہ ہے، علماء توں پچھ گھنے۔ جی دوڑی ہے، پچھے، پاسا تاں کھٻا زخمی ہے، سڄے ہتھ نال تسبیح کیوں ناہی پڑھ سڳدی؟ ݙٹھس نا علی کوں گھدی ویندے ہن، علی دے کمر بند اچ ہتھ پائے تے آہدی ہے، چھوڑ ݙیو علی کوں۔ جݙاں آکھیس نا چھوڑ ݙیو علی کوں، قنفذ کوں آکھا نے تازیانے مار۔ او شیعہ سنیاں، اے تازیانے مریندے ہن، محمد دی دھی اڳے ہتھ ݙیندی ہے، آہدی نہ مار، میں محمد دی دھی ہاں۔ سدا وسدا رہیں، بسم اللہ کراں بابا۔ دھیاں دے پردے ہونے جی، بسم اللہ کراں، بسم اللہ کراں، لکھ وار آکھاں بابا، لکھ وار آکھاں۔ اجرکم من اللہ، بسم اللہ کراں۔ پیو والی پڳ چائی، قبر نبی تے آ ٻیٹھی ہے۔ آندے ہوئے پہلی ڳالھ جیڑھی کیتی اس نا حاجی صاحب، او بڑی اوکھی ہئی۔ پیو دی قبر تے آہدی، بابا، اڄ میݙا بھرا ہووے نا، میکوں گھر اچ نہ مارے نا۔ بسم اللہ کر، دھیاں دے پردے ہونے۔ بی بی آہدی، بابا، اڄ میݙا ہک بھرا ہووے نا، میکوں گھر اچ نہ مارے نا۔ بابا، اٹھی ݙیکھ، ہݨ میݙیاں پسلیاں ترٹ ڳئے نی۔ تے اڳلی ڳالھ بڑی اوکھی کیتی اس، پالݨے والا، سالے نبی دی ناقہ نے فریاد کیتی ہئی، تیں اللہ عذاب بھیج ݙتا ہا۔ پالݨے والا، میݙی فریاد او ناقہ جتنا ہی نہیں۔ بی بی the جملہ آکھݨا، علماء بیان کریندن، تاریخ اچ ملدے، میں ذمہ دار ہاں لفظیں دا۔ نبی دا روضہ بلند تھئے، علماء آہدن اتنا بلند تھئے جو گھوڑے سوار تلوں گزر سڳدا ہا۔ مدینے دی زمین ہلݨ لڳ ڳئی ہے۔ علی آہدن، سلمان جلدی کر، محمد دی دھی کوں آکھ صبر کرے۔ سلمان بھڄدا ہے، محمد دی دھی صبر کر۔ بی بی آہدی، چاچا، توں نہ اس طرح آکھیں۔ کیوں نبی دی دھی؟ چاچا، میݙا حق مارے نے، میں چپ رہ ڳئی ہاں۔ چاچا، میݙے گواہ جھٹلائے نے، میں چپ رہ ڳئی ہاں۔ چاچا، سنت دے ٹکڑے چاک کیتے نے، میں چپ رہ ڳئی ہاں۔ ہݨ کیویں چپ رہاں؟ علی کوں دربار گھن ڳئے۔ سدا وسدا رہے۔ سوہݨا رو پئے، بسم اللہ کرو، دھیاں دے پتر، بسم اللہ۔ علی مولا گھر اچ آئن۔ بی بی آہدی، یا علی، میں تہاݙے بارے کوئی ہک عجیب ڳل سݨی ہے۔ یا علی، میں سݨیا لوک تہاݙے اتے سلام نہیں کریندے۔ علی آہدن، زہرا، ڳل اتنا ہویا نا میں برداشت کر ونڄاں، ہݨ میں سلام کرینداں، لوک میکوں جواب نہیں ݙیندے۔ سدا وسدا رہے، دھیاں دے پتر، بسم اللہ۔ بس پتراں دیاں چوٹیاں دھوائیاں۔ نانے دے روضے تے ونڄو، دعا منگو جو اماں بیمار ہے۔ عزت والے لوگو، شہزادے نانے دی قبر والے پاسے ٹر پئے۔ کھاݨا تیار کیتا اس، دائی کوں سݙا اس، میں حجرے اچ پئی ویندی ہاں۔ جتنا دیر تسبیح دی آواز آوے، سمجھیں میں زندہ ہاں۔ جݙاں تسبیح دی آواز مک ونڄے، سمجھیں میں دنیا توں ٹر ڳئی۔ تے میرا حسین آسے، پہلے موت نہ ݙسیں، میرے حسین کوں کھاݨا ݙے۔ شہزادے قبر نبی تے آئن، عمامے لہا کے رکھے نے۔ نانا تیرا حسین، نانا اماں بیمار ہے، دعا منگݨ آیا۔ عزت والے لوگو، نبی دا روضہ ہل ڳئے، آواز، ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی ہے۔ اللہ دے ناں تے ݙسیں جی، بسم اللہ کرا، ماتم سارے کرو جے کر سکدے، بسم اللہ کرا جی، بسم اللہ کرا۔ نانا اماں بیمار ہے، دعا منگݨ ہے۔ فرمائے نے، ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی ہے۔ عزت والے لوگو، بھڄدے آئن، امیر چپ ہا، غریب روندا ہا۔ جیندی وطن تے، جی بسم اللہ کرا، ہتھ نہ ٻدھو، میں لکھ وار آکھاں بابا، لکھ وار آکھاں۔ جیندی وطن تے قبر ہئی او چپ ہا، غریب الوطن روندا ہا۔ آہدا ہا، اماں، میں تیݙا غریب پتر ہاں، اماں اٻاہلی تیاری نہ کرے۔ اماں میکوں آوݨ ݙیویں، میں تیݙا اوہو پتر ہاں جیکوں چنڳیاں بی بی پلیندی رہی ہے اماں۔ جی بسم اللہ کرا، دھیاں دے پردے ہوندے، بسم اللہ سدا، جی بسم اللہ کرا، بسم اللہ کرا، آباد رہو، بسم اللہ کرا۔ اماں اٻاہلی تیاری نہ کریں، اماں میکوں آوݨ ݙیویں۔ شہزادے آئن، دائی آہدی ہے، آؤ کھاݨا کھاؤ۔ جݙاں آکھا اس کھاݨا کھاؤ، حسین آہدے، میݙو ݙیکھ، میں کربلا دا غریب ہاں۔ میکوں نانے ݙسیا ہے جو میݙی ماں مر ڳئی ہے۔ اندروں آواز آئی ہے، نہ روک، آوݨ ݙے میرے حسین کوں۔ بسم اللہ۔ سوہݨا رو پیو، بسم اللہ کرا جی، بسم اللہ کرا۔ حسین اندر آئے، ماں دے قدم چمے نے، ذمہ دار لفظیں دا۔ ماں دے پیراں تے بوسہ ݙتا اس، وت ماں دا ہتھ پکڑا اس، اوکھی ڳل کیتی اس۔ آہدے، اماں، ہر بندے دی خواہش ہوندی ہے آخری ویلے اولاد میݙے ہتھ تے پیر بݨاوے۔ اماں، میں تاں نانے کول ہم، اللہ ڄاݨے تیݙے ہتھ تے پیر کئیں بݨائے۔ او میݙے ݙکھے پاسے آلی ماں۔ سدا وسدا رہے، سدا وسدا، بسم اللہ۔ جی بسم اللہ کرا۔ جی بسم اللہ کرا، جݙاں آواز نہیں آیا، آواز آئی، اماں کلمونی، میرے نال الا، میرے نال ٻول۔ اماں، میں تیݙا کربلا دا غریب پتر ہاں۔ بسم اللہ کرا، دھیاں دے پردے ہوندے، بسم اللہ کرا۔ اماں، میں تیݙا مسافر پتر ہاں۔ جݙاں علی کوں پتہ لڳا، ٻہوں رنا ہے علی۔ علی دا اچا رووݨا، ورقہ گزردا پیا ہا۔ دک الباب کیتس، علی ٻاہر آئن۔ آہدے، مولا کیوں پئے روندے ہو؟ علی آہدن، کیا ݙساواں، میں غسل ݙیوایا ہے، میکوں پتہ لڳا ہے زہرا دیاں پسلیاں ترٹیاں ہوئیاں ہن، چہرے تے داغ ہا، جتنا عرصہ زندہ رہی ہے، منہ لکیندی رہی ہے۔ سدا وسدا رہے، سدا وسدا۔ جی بسم اللہ کرو، جی بسم اللہ کرو، دھیاں دے پردے ہوندے، بسم اللہ کرو، لکھوا رکھو بابا، لکھوا رکھاں جی، بسم اللہ کراں، غسل مل ڳیا، کفن مل ڳیا، آخری جملہ تے دعا۔ جی لکھوا رکھاں، زہرا دیاں پسلیاں ترٹیاں ہوئیاں ہن۔ آہدے مولا موت حق ہے تے اتنا کیوں روندے ہو؟ علی آہدن کیا ݙساواں، جیڑھا رسول میرے نال ٹوریا ہا، نبی آکھیا میری امانت ہے، اڄ میں گھن کے ونڄݨے، اڳوں رسول آوݨے۔ میں کنوں پچھے علی میری امانت ایویں ہائی؟ سدا وسدا رہے۔ جی، بڑے حوصلے، بڑے حوصلے۔ بسم اللہ۔ غسل ہو ڳیا، کفن ہو ڳیا، بس آخری جملہ۔ غسل ہویا، کفن ہویا۔ آہدن دائی، میرا حسین نہیں آیا، میری زینب نہیں آئی۔ دائی آہدی ہے، علی دی دھی آ، ماں دا منہ ݙیکھ، بابا میت چیندا ہے۔ بی بی آہدی ہے، کیویں آواں، سراندوں میرا بابا علی کھڑا ہے، میکوں علی توں شرم آندی ہے۔ دائی آہدی ہے، مولا تیݙے شرم توں دھیاں نہیں آندیاں۔ رن علی آہدے، ونڄ آکھ میں پردہ کرینداں۔ اڄ ماں دے میت تے نہیں آندی۔ اللہ ڄاݨے شرابی دے دربار کیویں ویسے، اللہ ڄاݨے نروار کیویں ݙیسے، اللہ ڄاݨے۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ بابا، بڑے حوصلے۔ اللہ ڄاݨے بازار کیویں ویسے، اللہ ڄاݨے نروار کیویں ݙیسے۔ وت حسین آ، آواز ہے میری ماں فخر مریم ہے، میں فخر عیسیٰ ہاں۔ اڄ ماں سݙے تاں ویساں، کفن دے بند کھل ڳن۔ آ ماں کوں مل، حسین ماں دا ادھار ای۔ اڄ میں سݙیا، کل توں سݙیسیں۔ شریف لوگو، جݙاں 11 دی رات آئی ہے، ہر کوئی لڳا تے رک ڳئی ہے زہرا۔ جی، ماتم سارے کرو، جی۔ جی، بسم اللہ کرو، جی، بسم اللہ کرو۔ آ ماں کوں مل، ملئی حسین، وت 11 دی رات زہرا آئی ہے، نبی لڳا ہے، علی لڳا ہے، نبی دی آواز ہے، زہرا آ پتر گس ڳئی۔ اڄ اے بابا حسین کوں آکھو میرا ادھار ݙیوے۔ کیڑھا ادھار؟ 3 جمادی الثانی آئی، میں سݙیا تے حسین آیا۔ اڄ حسین سݙے تاں ویساں، بغیر سر دے لاش اٹھی ہے۔ رو تے شبیر آہدا کھڑا، تائیں کفن دے وچ او آیا سݙیے اماں بے کفن سݙین۔ عبادت اپݨی بارگاہ وچ قبول فرما۔ جی بسم اللہ کرو، جی بسم اللہ کرو، لکھ وار آکھاں، جی بابا لکھ وار آکھاں۔ تائیں کفن دے وچ او ہے او سݙیے اماں بے کفن سݙیندی آ ونڄ، جئیں ڳل کوں چمدی آ، ہائے او نہ ہاویں تھکدی او ڳل توں ریت ہٹائے پتر دے ویندیاں تائیں۔ نو دفعہ زہرا جھڑیے تے اٹھیے۔ کتھائیں کوئی ٹکڑا چیندی آئی، کتھائیں کوئی ٹکڑا چیندی آئی۔ قریب آ کھڑی ہے، اڄ اٹھی مدینے آلی ماں ملݨ آئی ہے۔ سدا وسدا رہے، سدا وسدا، بسم اللہ۔ بسم اللہ کرا، اٹھی ماں ملݨ آئی آئی۔ حسین ملے، میں آہدا رہنداں شہید زندہ ہوندن۔ حسین دی نگاہ پئی ہے، ماں دے ہتھ زخمی ہن۔ اماں میݙا تاں ڳلا کٹا ہے، اماں تیݙے ہتھ زخمی کیوں ہن؟ بی بی آہدی کیا ݙساواں، بے غیرت ضرباں مریندا۔ میں آہدی ہم نہ مارو، میݙا تسا ٻچڑا ہے۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللهم